تاسو زه نه مشورې ته مو زیاده خلک څنګه تاسو مشورې مسلم لیگ نو درا کوم دا پس دا زه نبه خرابنده ټول افکار پارٹی دا ټول کې موټه پاپره ته باندې نو موټه ته باندې تیرا دین درا زیاده رائے فیصله کې واقعي مسلم لیگ ٹھیک یا غلط سي تیرا نو رائے سچائی دي ته وو اثر یې نه دی فیصله مړی یا پین بات یې یا یانم سره تیرا تاسو نو سچائی مشورې کوي مو صاحب جی ارکل سنوں نہ پائے جو کے دینا برزا کو کھل نہ دیوارا جو کے دینا برزا کو اندر یہ ذاتے حقیقت پاؤں ہے اللہ کا واسطے باقی دا مخرو سنگتا کم دار تو لوگ یا اگر نن میدان سے ابرو نارا سنگتا نن تو وار جمہوریت سے جاگا سے میدان سے کرو کلام و نیت نے شاول جان بول بولا مخدو کہ را سنگتا کن تو وار سے تو اوارو کی دنیا تو اگر لو کا واجا کن تو سنگتی کرو رم اللہ کا واجی او کی تن دوار دیو دا کا کی پدی تو دوار اگر تیرا مو نے اعلان کرو امو گڑا من کی پکے نو اکثریت سے طاقت سے اس کام ہوتا مون پچھو تو دا سنگتا کی تن تو اوار دی میں انشاءاللہ اللہ کا واجا میں بنو دی مرے رہ جانے تک تو کر کی ہو کی یادی تو لو کی علاقہ نہ پیسہ پانی کو دار اپ کلا شاوانی دا بنو زئیے دا نور زئیے دا تیر زئیے دا کلا نہیں کو دا گڑا اپ داو میدان یہ والا نہیں پھر دا پرشاہ تے مچ سنگتا تا تو کی پشو بے دوسرے ہم سے بھی بس چیئرمین جن کرے او کا تو کا تو کنا جن مسئلے مرضی تو کنا مسئلے کنا عزیز نور زئی ناو کنا اس وقت جگڑ اس مت پھر کنا انت اوغان دراوی یا بلوچ نہ نیلومون دشداری نہ عمل کاروبار زندگی اواری تنن تن دیو کی پپنک نہ بالنا اوغان تو اوغان نہیں چھو ٹیمن نہ دیتا من کی پنے یا بلوچ یا پشتو دا ایلوم تمام سوالا ٹھیک ہے را ایلوم نہ وقت چکر مرے اگر کنا وزیر نوزی نہ جگر مت کنا ہو نہ جگر سس نہیں کنا نوزی تو جگر سس نہیں پشتو تو نہ بھی بلوچ تو سکے دا گپاد مرے مگر اوغان یا بیراوی نہ نواز چلیں گے نواز اتیاد اس کے رس پاپی ہے جس الحمدللہ کی سکتا کا بات تیز نہ لے دیو چاہ رہے ہیں انشاءاللہ نم تو نہ پشتو علوم کا کچھ سلو خدا ہی اچھا قرآن فیصلہ کین دا سو صاحب وگر ملاقات میدان ہے مجھے شیخ خان باری او ارزے کے لازم تیرا زندنا شعور اکنا نا فیصلے کبھی پان مکنا فیصلے نوا فیصلہ کا ورنہ مستصد بائی دار سیکھی اتاری خلی کو بیرین مگر انہیں ایک شخص ملے سب داتے تیرے تیرا مخلوق کی مولی دینے ننے ننا مخلوق کارے پاک شاید صرف شاوہ یقا تو وہاں ملا کے پس ماندائی نوا مونا انشاءاللہ مونا بس انہوں تیرے خلی رہے گناہ دائی تنا دیا دبے مسلم لیگ نوم صحیح ہے صاحب انتہ دا چیچے لے فرق اوان یا براوئی بلوچ یا پشتو دا خطنا وہاں صاحب لوگ استعمال مرے پشتو سلیت ہوگا بلوچ نہ مرے براوئی نہ مرے اور استعمال مرے اگر بلوچ سلیت تو پشتو نہ مرے اور کی ووٹ ملے ایم نہ کفاتی سے تھی کام کھوم پرستا تھی تھی چوٹر وہاں صاحب پھر نہیں رہ کس پشتو یہ کس بلوچ یہ کس جمعیت یہ کس اے دے دارے دا پاکستان لے والا ایرا پاتی ہو نوان گونا اس پیپس پاتی اس میں مسلم لیگ نواز شریف پی آتو انشاءاللہ برا نور نہ رکھوں گا اللہ نے حکومت برا سنگتا تھا سرائے بچنا اندر نرا علاقہ پشتو یا بلوچ نارتوں میں اپنا سربراہ ہوتے تھے ارے کیونکہ خدا نور صاحب سردار صلاح اللہ زیاری صاحب صاحب سردار یعقوب ناصر صاحب ان لوگ بھی مطلب سربراہ پوچھ ارے جوان جوان بندہ بھی تو ہمیں دلے نہ مونا دے رہے نہ فائدہ بھی تیرے دا بندہ کا سنا اس دفعہ مسئلہ نہیں تو تھا مان لو مگر یہ پیسے لے کھٹا لو دا سب ہی پاؤ ان میں کہ نما پیسے لے کہنا پارے آقا آقا ہے دا سب آو آو تو بلو کا بلو کا فیصلہ والا دا سب دا اتوار آقا ان لو اتوار شاولی شیدی مشی والا جرتا مر کم از کم چین پنجالا نا جرتا مستم پھر دا سب ہی مقلو کی چیزے چیزے مقلو کی خواہش میں شوٹر مقلو کی خواہش تنو کہا جا کم رسول اللہ میں اخبار عزیز بلے رہے شاید نواز شریف بھی نلو میدان آتے ہیں بلوچستان سربراہ کے حکم بلے ٹھیک ہے صاحب مہربانی سمجھتا تھا سوگرائے سیدھے پہ نواز مہربانی صاحب